بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں رجب علی تے تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل آر اے ولاگز آفیشل۔ امید کرنا سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، بڑ راضی ہوسو۔ تے جناب اج پھر بڈھے چ دسیا نے۔ تے بس اے دیہاڑے سمجھو کہ گھر ہی مصروفیت نے۔ تے چلو نال میں شیئر کری کنی ہے کیا روٹین ہے۔ تے جیڑی مک بقایا سی چھلی اڑی آنے، تھوڑی جی ہور اپرلی سائیڈ ہے، ادھر اجے چھلنے لگے وے۔ تے باقی جناب کوئی نہیں جنوں جے آخاں اوہے جی مک ہوئی ہے، لیکن پھر بھی الحمدللہ اللہ جتنا رزق لکھیا ہے، بھکھا نہیں مارنا۔ تے بڑا پھر بھی یہ کافی مک ہے۔ تے حصے لی بائی جیڑی ٹھیکیدار کندی وی، تے انشاءاللہ امید ہے کہ 4-5 مہینے نکلی جاسن نال نال۔ تے کیاں کہ اس لے کنکاں نا آٹا بہت مہنگا ہویا، 20 کلو نا تھیلا 2200 نا لاسٹ ٹائم آندا سی، آئی تھنک اپر نہ ہویا ہویا تے تھلے نہیں ہونا۔ اس تو علاوہ موسم تھوڑی جی بہتری پوڑنا پیا، بارش چڑھی وی ہے۔ تے نکی نکی دھپ وی کسے جگہ لگنی، کدھر چاڑھے۔ میں بیک کیمرہ نال دساں، اس طرح نہیں نظر اچھنا پیا۔ اس تو بعد جناب کڑ شڑ ٹھیک ہے، جنوں خراب نہیں ہوئی، ٹیمے نال کپن گئی ہے۔ تے تریڈی وی ہے صحیح ہے جنوں، لیکن اللہ کرے ساڑی نہیں پتری بچی گئی ہے۔ زیادہ تر مکاں نی پتری ختم ہوئی گئی سی، تریڈے کھائی چھوڑی ہے۔ تے اتھے الحمدللہ جنوں کافی بچت ہوئی، گھر وی بچت ہوئی گئی ہے۔ تے اللہ خیر کرسی۔ تے نال نال ویڈیو نال جڑے رہسو، اس کی لائک کرسو، شیئر کرسو، نویں بندے چینل کی لازمی سبسکرائب کرسو۔ تے ہن تساں بیک کیمرہ نال جھڑا نا سچویشن دسنے آں، دسنے آں کہ اج یا کل بارش ہوسی، جیڑا نیٹ اپر دسیا نے۔ تے تکنے جے بارش ہوئی گئی تاں وی دساں، نہیں تے اللہ نے حوالے۔ تے ہن تساں بیک کیمرہ نال دسنے آں جھڑا نا ویو، تے پھر گتھی چکنے آں تے گھرے جلنے آں۔ اے جناب تکو اپر جھڑ، اے صبح نے دو دفعہ مکمل جھڑ چڑھی تے مڑی لئی رہے۔ تے ڈیسائیڈ نہ کری جائی رہے کہ کیا کیتا جائے۔ اس تو بعد ہن بڈا وچ جناب بکریاں نا وی رش پیسی فی الوقت، کیاں کہ مک شک ہے، کڑ وے، گھاہ آ، تے بکریاں نی راکھی وی کرنی پیسی۔ اے لو جناب، سالے بعد پھر گتھی چوائی سٹی نے۔ تے اس ٹائم پر کوئی بہانا نہیں چلنا، نہ الرجی کم اچھنی، نہ بخار کم اچھنا، نہ کوئی ہور بہانا کم اچھنا۔ تے مک ڈھونی پیسی ہن کھمن جیڑی آ۔ ماشاءاللہ جی، ادھی مک تقریباً گھر آئی گئی ہے تے ادھی رہ گئی ہے۔ اے جی جناب، راتی بارش ہوئی وی گئی سی تھوڑی، تے ہن پھر بارش بنی رہی ہے، تے ویو صحیح زبردست ہے اس ٹائم۔ اے تکو ادھروں بارش آئی رہی ہے۔ اے جناب جیڑے کنڈولیاں نیاں بلاں شلاں لائیاں سن، اتھوں کنڈولے وی ہوئی گئے ترے چار ایک، باقی کچھ سڑی ہے، کچھ عوام کھوئی کھڑے، اجے بلاں موجود ہیں، او وی تساں دسنے آں۔ تے موسم تکو ماشاءاللہ زبردست قسم نا موسم ہے۔ تے اس ٹائم کھریٹے آلی سائیڈ اپر بارش لگی ہے، تے ادھر جھڑ گھنے ہونے لگے ہوئے۔ کدرے کدرے لو لگنی ہے، کدرے کدرے جھڑ جیڑا۔ تے بڑا زبردست جا موسم ہویا۔ اے جناب، مک کپنے تو بعد اتھے تھوم لائی چھوڑیا نے، کچھ ساگ وغیرہ راہیا نے۔ تے تھومے نیاں بھوکاں نکلنیاں وی شروع ہوئی گئیاں۔ لہسن، تھوم، زیادہ تر ساڑی آڈینس تقریباً کشمیری ہن، تے تھوم کی پہچاننے۔ تے جے کوئی بندہ باہر آنا، اس واسطے لہسن آخی چھوڑیا جی۔ تے باقی اے ہاں جے کنڈولیاں تے اے پیٹھے نیاں بلاں، بیسیکلی پیٹھے نے وی بیج ہن تے کنڈولیاں نے۔ تے پٹھے رنگ ہوئی گیا اساں کی بی کوئی ہور مختلف چیز، ایک کنڈولیاں نے ٹائپ نی کوئی چیز ہے لمبی، سیم کنڈولا ہی سمجھو، اس کی کنڈولا ہی آکھساں۔ تے دوا وی کنڈولا ہی، پمکن۔ تے مکس جیاں بیلاں لگیاں سن۔ تے اجے نال نال وچ کوئی کنڈولے شنڈولے لگے ہن۔ باقی اس جگہ رو مک شک کپی چھوڑی ہے۔ تے جناب، اس سیزن وچ ہیرنا دیہاڑیاں وچ جسلے بارش چڑھنی ہے نا، تے جڑے خاص کری ساڑے علاقے نے لوک ہن، تھوڑیاں تھوڑیاں فصلاں ہونیاں، تے 2-4 مہینے نا راشن ہونا بندیاں نا۔ انہاں لوکاں واسطے بڑا مشکل ہوئی جانا، کیونکہ گھاہ شاہ کپے وے جڑے ہونے، انہاں بارش پینی تے پٹھے خراب ہوئی جانے۔ اس تو بعد جڑی مک شک ہونی ہے، اے وی سجی جائے تے بڑا مسئلہ بنی جانا۔ تے اللہ محفوظ رکھے ایسے معاملات وچ۔ تے ہر بندے نی کوشش ہونی ہے کہ کم پہلے ساڑا مکی جائے۔ بیسیکلی جڑا ہن بھادریو ختم ہویا تے اگے اسو شروع ہویا وا۔ تے اسو ہے جڑا، اے ختم ہونا تے کتیو شروع ہونا، تے پہلے پہلے کتیو تک کتیال نہیں سن کپنے ہونے، تے ہن کتیال جناب اسو لگنا تے شروع ہوئی جانا۔ مکاں وی تقریباً اسو سٹارٹ ہونے چ شروع ہوئی جانیاں۔ تے تاں جڑا بارشاں نا معاملہ او گڑبڑ ہوئی جانا۔ لیکن ہر گلے چ اللہ نی طرفوں کوئی بہتری ہونی ہے۔ تے اس نے نال جناب اپنے پرو کی دیسو اجازت، دعاواں یاد رکھسو۔ بہت مہربانی، بہت شکریہ۔ اللہ حافظ۔